Salut à tous. Module de biochimie, la synthèse de lipides complexes. في الليبيد كومبلكس كاين دو فوا دو سي دي بي الكول فيها بيوسينثيز تاع سي دي بي كولين سي دي بي ايثالونامين بي بيوسينثيز دو لاسيد فوسفاتيديك. لا بيوسينثيز صح هذا الشيما غير ريزومي كلش. بعد سي بيوسينثيز دو ستيفالين اي ليسيتين. Après D, c'est la biosynthèse de phosphatidylsérine. بعد نروحو للفوا دو سي دي بي دياسيلغليسيرول فيها دو بيوسينثيز دو سي دي بي دياسيلغليسيرول، ومن هذا سي دياسيلغليسيرول نصنعو هادو ربعة: الفوسفاتيديلسيرين، فوسفاتيديلغليسيرول فوسفات، واسيد فوسفاتيديك، وفوسفاتيديل انوزيتول. اي فوالا نبداو من الاول اون ديتاي. La synthèse de glycérolphospholipides. On a le substrat de la synthèse, on a l'alcool ou un de déglycéride. La forme activée, c'est une forme cétidique. من يكونوا activés لازم يكونوا forme cétidique باش يولوا activés. قلنا كاين دو فوا. نبداو بالفوا دو سي دي بي الكول. من اكتيفو الالكول كوندويا فلافان كاع فلافان تاع هاد لافوا يولي عندنا فوسفاتيديل كولين، فوسفاتيديل ايثالونامين، فوسفاتيديل سيرين. biosynthèse de CDP choline et CDP éthalonamine. باش نحفظوهم ستريس ايثالونامين كاين هنايا نفس لي رياكسيون بين ايثالونامين وكولين، من غير هنا ايثالونامين هنا كولين، ميم رياكسيون ميم لي زونزيم ميم لي ATP كلشي. ايثالونامين تعطينا فوسفوريل ايثالونامين تعطينا CDP ايثالونامين. يكونسومين هنا ATP يعطي ATP، هنا CTP يعطي PP. ميم هنا كولين يعطي فوسفوريل كولين كونسومي ATP يعطي ATP، فوسفوريل كولين باش يولي CDP كولين يكونسومي CTP يعطي PP. لي زونزيم لا بيسك كونسوم ATP دونك استعمل ان بي، دونك نقول مين استعمل ان بي معناها كيناز ايثالونامين كيناز كولين كيناز. وهنا مين استعمل CTP فوسفات سيتيديل CTP ايثالونامين ترانسفير. بعد بي دروك نصنعو لاسيد فوسفاتيديك. بس هاد الباراغراف اللي راهي هنايا نديرو نترجموها للشيما باش نحفظوها بالخف. Phosphatidate ou l'acide phosphatidique. Et au carrefour de la synthèse de triglycérides et diglycérolphospholipides. معناها acide phosphatidique يعطينا triglycérides يعطينا diglycérolphospholipides. Il est issu principalement de la double acylation du glycérol. من يجي une double acylation معناها deux acyl CoA et CoA تاع glycérol triphosphate. Provenant هذا glycérol triphosphate من soit du glycérol soit de dihydroxyphosphate. C'est bon. هذا الشيما فلافان فيديو نقول لك شو قال لي درناهم ترجموهم. ستريس لا بيوسينثيز دو ستيفالين et ليسيتين. ستيفالين هو ايثالونامين، ليسيتين هو كولين. مام باش نصنعو ستيفالين لازم لنا سي دي بي ايثالونامين، وباش نصنعو ليسيتين لازم لنا سي دي بي كولين. مالا باش نمرو لهاد لا رياكسيون لازم نكونو درنا اللي هي بيوسينثيز تاع ايثالونامين وكولين. صح هنا مانيش دايره كاع شيما بصح نقولها انا. لا ديفوسفوريلاسيون تاع الاسيد فوسفاتيديك حنا نكتبو هنا اسيد فوسفاتيديك. il conduit à un diacylglycérol. بعد par un enzyme اللي هو فوسفاتاز يعطينا فوسفاتيدات يعطينا 1 2 ديغليسيريد. هذا c'est un précurseur de leucétine ou céphaline et phosphatidyle و triglycéride. précurseur يعني الأصل منه يبداو يصنعون كيما هنا 1 2 ديغليسيريد نزيدو لا CDP ايثالونامين يعطينا céphaline، و 1 2 ديغليسيريد avec le CDP كولين يعطينا leucétine. صح في le foie dans le foie
phosphatidylcholine كيف هي يصنعنا synthétisé par la triméthylation du groupement amine de phosphatidyléthanonamine. Phosphatidyléthanonamine fait groupement amine sera la triméthylation يعطينا phosphatidylcholine. وهذا الجروبمون ميثيل من يجي من الاس ادينوزين ميثيونين سامبل. بعد la fin biosynthèse de phosphatidyle série عندنا في الفوسفاتيديل الايثانولامين باين نوصلو الفوسفاتيديل سيري نديرو ان سيرين يعطينا ايثانولامين. من فوسفاتيديل الايثانولامين لازم يكون عندنا سيرين اللي هو يتحول الايثانولامين باش يعطينا فوسفاتيديل سيري. بعد فوسفاتيديل سيرين باش يولي فوسفاتيديل الايثانولامين ينقل على CO2 على بها سميها ديكاربوكسيلاز. فوسفاتيديل سيرين هذا décarboxylase يعطينا phosphatidylcholine الايثانول. 2 la voie du CDP diacylglycérol اللي هي نفسها ديغليسيريد. كيف هاد لا فوا لازم ناكتيفو 1 2 ديغليسيريد. فاش يعطينا فوسفاتيديل سيرين اينوزيتيد اي كارديوليبي. قلنا كاين 2 هذه الكتبة كاع نترجموها في رياكسيون. L'acide phosphatidique peut se combiner avec le CTP يعطينا un CDP par un phosphatidacétidine transférase. من نستعملو CTP ديال transférase صح يعطيك CDP plus هذا diacylglycérol. C'est un précurseur هو الأصل في الدوزيام رياكسيون. شوف جليسيريد سي دياسيلغليسيرول هنا ومنه كاين 4 فلاش منه هذا يكونسومي سي تي بي تكست ان بي كاع يكونسومي ان سي دي بي سي تي بي تكست ان بي صح. فوسفاتيديل سيرين من نقلو من السي كيما قلنا الساعدنا فوسفاتيديل الايثانولامين بعد صرا التريميثيلاسيون تاع فوسفاتيديل كولين. ومن هذا تاني من دياسيلغليسيرول يعطينا فوسفاتيديل غليسيرول فوسفات اللي هو كارديوليبين. من بعد نكونسومي سي تي بي يعطينا سي تي بي اي اسيد فوسفاتيديك. من بعد فوسفاتيديل اينوزيتول كونسومي ATP يدون ATP ADP. هنا من كونسومون بي انا زاد عندها فوسفور دي فوسفور اينوزيتيد هنا تاني زاد فوسفور تري فوسفور اينوزيتيد. اي فوالا وصلنا لا فان دو فيديو. ان شاء الله فهمتوا الميتابوليزم تاع لا سينثيز دو ليبيد. سي تري سامبل. اذا عجبكم ديروا